ملاقات سفیر تاجیکستان با معاون وزیر نفت ایران. موافقه روسیه و تاجیکستان برای مبارزه علیه تروریست‌های افغان. برگزاری یارمارک فروش انگشت در 4 شهر بزرگ ولایت سوخت. جباروف به داماد میرزیویف مکافات داد. پتنت 2 برابر بیشتر داده شد. شرح وضع مهاجرت در روسیه. بنابر اطلاع دفتر مطبوعاتی وزیر امور خارجه تاجیکستان، اخیراً در شهر تهران ملاقات نظام الدین زاهدی سفیر تاجیکستان با احمد اسدزاده معاون وزیر نفت ایران برگزار گردید. طبق اطلاع منبع ضمن دیدار و گفتگوی آنها مسئله‌های راه‌اندازی همکاری‌ها بین نهادهای مربوطه دو کشور در ساحات متقابلاً سودمند مورد بررسی قرار گرفتند. همچنین طرف‌ها بر ضرورت استفاده از امکانات و ظرفیت‌های موجوده برای توسعه همکاری‌های دوجانبه تاکید کردند. باید قید کرد که مناسبت‌های دیپلماتی بین جمهوری تاجیکستان و ایران 9 ژانویه سال 1992 برقرار شدند. سفارت ایران ماه ژانویه سال 1992 در دوشنبه به فعالیت شروع نموده است. سفارت تاجیکستان در تهران ماه ایول سال 1995 افتتاح گردید. بین دو کشور زیاده از 160 سازشنامه و تفاهم‌ها و دیگر سندهای همکاری به امضا رسیدند. در همکاری اقتصادی میان دو کشور، کمیسیون همکاری‌های تجارتی، اقتصادی، تکنیکی و فرهنگی تاجیکستان و ایران نقش مهم دارد و تا امروز 12 نشست کمیسیون در دوشنبه و تهران برگزار شده است. روسیه و تاجیکستان برای مبارزه با تروریسم تدابیر مشترک خواهند اندیشید. در این باره وزارت کارهای خارجه روسیه خبر داده است. سازشنامه‌ها در این باره ضمن یک ملاقات میان اولگ سریمالوتوف معاون رئیس وزارت کارهای خارجه روسیه و همتای تاجیکش صادق امامی حاصل شده است. همین طریق دیپلمات‌ها مسئله‌های مبارزه با تروریسم و افراط‌گرایی در پس‌منظر رشد افزود در افغانستان را بررسی کردند. جانب‌ها تصمیم گرفتند که در پیشگیری تهدیدهای همکاری بیشتری برآمونند. سریمالوتوف و امامی به مقاومت با سازمان‌های تروریستی از جمله دولت اسلامی و ضرورت متحد کردن تلاش‌های جهانی توجه خاص ظاهر کردند. درباره توزیع پی در پی مقاومت با چالش‌ها و تهدیدهای نو در پلتفرم‌های مهم بین المللی و منطقوی از جمله سازمان ملل متحد، سازمان عهدنامه همکاری دست جمعی، اتحاد دولت‌های مستقیم، سازمان همکاری شانگهای سازش حاصل شد، افزود وزارت. یادآور می‌شویم که ملاقات نمایندگان وزارت‌های خارجه دو کشور در چهارچوب دور نوبتی مشورت‌های روسیه و تاجیکستان صورت گرفت. قبلا وزیر امور خارجه روسیه و تاجیکستان در مورد هماهنگ‌سازی اقدامات در مورد افزود در افغانستان به موافقه رسیده بودند. با دستور پرزیدنت کشور امامعلی رحمان بود مقصد تامین ساکنان با مواد سوخت نسبتاً ارزان روزهای 23-24 دکمبر در 4 منطقه ولایت سوخت یارمارک فروش انگشت برگزار می شود. اطلاع داده است دفتر مطبوعاتی مقامات ولایت سوخت. طبق اطلاع منبع یارمارک‌های مذکور در شهرهای خوجند، کنیبادام، استرافشن و ناحیه باباجان غفاروف برگزار می‌گردد. اطلاع داده شده است که در یارمارک‌ها کان‌های انگشت به واسطه فرآوردهایشان را با نرخ نسبت به بازار ارزان‌تر پیشنهاد ساکنان می‌نمایند. مکان برگزاری یارمارک‌ها در شهر خوجند محله 34 موضع تربوز بازار، در شهر استرافشن نزد بازار حاجی حیات، نزد ورزشگاه مرکزی شهر و شبکه‌های تقسیمات برق، در شهر کنیبادام نزد افت وگزلی شهر در ناحیه باباجان غفاروف، شهرک غفاروف مراکز جماعت‌های خسته ورز و اونجه مقرر گردیده است. ذکر شده ساکنان می توانند از این نقطه‌ها تنها انگشت خریداری نمایند. پرزیدنت صادق جباروف درباره قدردانی اتابک عمروف داماد پرزیدنت ازبکستان با گرامات فخری فرمان امضا کرد. خبر می‌دهد سپوتنیک ازبکستان با تکیه به خبرگزاری خبر در حجت گفته می شود این جایزه برای سهم ارزنده او در تحکیم دوستی و همکاری بین جمهوری قرقیزستان و جمهوری ازبکستان در ساحه فرهنگ و ورزش تقدیم شده است. یادآور می‌شویم که ماه فوریه سال 2020 رهبری اساسیاسیون محاربه‌های آمیخته ازبکستان اتابک عمروف رهبری کنفدراسیون رمزهای آمیخته آسیای مرکزی تعیین شد و در ماه دکمبر سال 2020 نایب پرزیدنت شورای المپی آسیا شد. به شرافت بازی‌های آسیایی نورسان سال 2025 در ازبکستان این کشور باری نخست حق پیشنهادی و نماینده خود را به مقام نایب پرزیدنت را پیدا کرد.
отабек умаров домоди хурди президенти ӯзбекистон шавкат мирзиёев ва ҳамсари духтараш шаҳноза мебошад. мақомоти умури дохилӣ мегӯянд дар моҳҳои январ-ноябри соли равон теъдоди хориҷиёне ки аз қайди муҳоҷират гузаштаанд дар муқоиса бо ҳамин давраи соли гузашта 30% бештар аст. ба иттилои манбаъ соли гузашта 9 миллион ҳолати қайди муҳоҷират ҷой дошт ки соли равон он то ба 12 миллион маврид расидааст. вазорати умури дохилӣ афзуд дар соли 2020 шаҳрвандони хориҷӣ каме бештар аз 1 миллион патент гирифта буданд ки ин нишон дод соли равон аз ҳадди 2 миллион адад гузаштааст. теъдоди онҳое ки ба шаҳрвандии русия дар 11 моҳи соли равон қабул шуданд 667939 нафарро ташкил медиҳад ки шумораашон дар давраи мушобиҳи соли гузашта ба 563342 нафар мерасид. ин дар ҳолест ки ахиран мақомоти умури дохилии русия навъи нави патентро тасдиқ карданд ки ҳомили иттилои электронӣ дар мавриди соҳибаш мебошад. шакли нави патент аз 29 декабри соли равон ба муҳоҷирони меҳнатӣ дода хоҳад шуд. мақомоти умури дохилӣ мегӯянд дар патентҳои нав микросхемаи насб хоҳад шуд ки тамоми иттилоотро дар мавриди соҳиби санад фаро мегирад, аз ҷумла ному насаб, маълумоти инфиродӣ, биологӣ, акси электронӣ, изи ангушт ва дигар иттилоотро шомил мешавад. дар ҳамин ҷо расидем ба фарҷоми барномаи иттилооти хабар. то барномаҳои дигар, тансияту пирӯз бошед.